من بیر گون آغلاما کؤچسم حیاتدان. یادیندا ساخلا، بو نصیحتیمدیر. اؤلسم ده سن منی چیخارما یاددان. بو سنه سون اولان وصیتیمدیر. اونسوز دا یاشاییر اؤلمک اوچون هامی. وفاسیز حیاتدان وفا گؤزله‌مه. اولسان دا دونیانین خوشبخت آدامی، بو خارابا قالمیشدان صفا گؤزله‌مه. گؤره‌سن سیرینی بیلن واردیمی؟ دئییرلر، او بیری دونیا دا واردیر. بس اوردا نه باش وئریر، گؤرن واردیمی؟ بلکه بیر یوخودور، رؤیا دا واردیر. آلدانما دونیانین سخاوتینه. سنی ده، منی ده آلدادار هر گون. کیمینسه کم باخما امانتینه. اولارسان آخیردا پئشیمان اوزگون. ای اینسان، ای اینسان، نه دئسن بو عالمده وار. آمما سن هئچ نه‌یه طمع ائیله‌مه. جنت وارسا، دئمه‌لی، جهنم ده وار. آلدانیب نفسینه گوناه ائیله‌مه. آلدانیب نفسینه گوناه ائیله‌مه. جنایت ائیله‌سن، توتارلار سنی. دوستلوغون غیرتین چکن آدامسان. وجدانسیز آدامدا عدالت اولماز. ها، بو دونیا بئله‌دیر، ساتارلار سنی. حضرت علی دونیایا طلاق وئریبدیر. عاغلی یوخ سؤزونه سؤز گتیرنین قلبینده بیر قرام رحم ده اولماز. علینی نامازدا قتله یئتیرنین. آغامیز گلمه‌سه عدالت اولماز. بیلیرسیز، زامانین صاحیبی اودور. گلیشی ایله دونیایا نور گتیره‌جک. گلمه‌سه، دئمه‌لی، قیامت اولماز. بیری وار، بیری یوخ، ناغیل بئله‌دیر. آمما گل، هر ایش ده ناغیللا اولماز. ها، بو دونیا ازلدن شاعیر ائله‌دیر. دئیرلر، وار ایدی بیر شاعیر آراز. دئیرلر، وار ایدی بیر شاعیر آراز.